شیشہ جو ہے، کجھ ہے تاں سہی۔ شیشہ جو ہے، کجھ ہے تاں سہی۔ ݙسدا جو ہے، کجھ ہے تاں سہی۔ شیشہ جو ہے، کجھ ہے تاں سہی۔ ݙسدا جو ہے، کجھ ہے تاں سہی۔ او تاں اشارے ڄاݨدے، او تاں اشارے ڄاݨدے، گونگا جو ہے، کجھ ہے تاں سہی۔ او تاں اشارے ڄاݨدے، گونگا جو ہے، کجھ ہے تاں سہی۔ اور شبیر ناز سئیں، ہک شعر تہاݙی خدمت اچ۔ متاں اوندے گھر دو ونڄے، متاں اوندے گھر دو ونڄے، رستہ جو ہے، کجھ ہے تاں سہی۔ متاں اوندے گھر دو ونڄے، رستہ جو ہے، کجھ ہے تاں سہی۔ اور دوست سئیں، اڳے یاد کائنی، ملاقات تھئی ہے تاں مجھے پر یاد کائنی، ہک شعر تہاݙی بارگاہ دے وچ۔ کوئی دھوں ہے کلہی جھوک تے، کوئی دھوں ہے کلہی جھوک تے، دکھدا جو ہے، کجھ ہے تاں کوئی دھوں ہے کلہی جھوک تے، دکھدا جو ہے، کجھ ہے تاں سہی۔ ہک شعر قبول چا کرو تساں سئیں کہ من ہے اونویں ان من میݙا، من ہے میݙا، من ہے اونویں ان من میݙا، ماندا جو ہے، کجھ ہے تاں سہی۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ من ہے اونویں ان من میݙا، من ہے اونویں ان من میݙا، ماندا جو ہے، کجھ ہے تاں سہی۔ بے انت تھل دی سیج تے، بے انت تھل دی سیج تے، ذرہ جو ہے، کجھ ہے تاں سہی۔ بے انت تھل دی سیج تے، ذرہ جو ہے، کجھ ہے تاں سہی۔ تساں تمام دوستیں دی بارگاہ دے وچ، کلہا زمین اسمان وچ، کلہا، او تاں کٹھے ٻیٹھے ہیں، میں تاں ٻیٹھاں، کلہا زمین اسمان وچ، بندہ جو ہے، کجھ ہے تاں۔ کلہا زمین اسمان وچ، بندہ جو ہے، کجھ ہے تاں سہی۔ اوندا تے میݙا شہر وی سانجھا جو ہے، کجھ ہے۔ اوندا تے میݙا شہر وی سانجھا جو ہے، کجھ ہے تاں سہی۔ تمام دوست کے رل کے وی او رل نہیں سڳیا۔ بلا تیری بارگاہ پیش کراں۔ رل کے وی او رل نہیں سڳیا، رل کے وی او رل نہیں سڳیا، کلہا جو ہے، کجھ ہے۔ رل کے، مرشد، ساݙے موجود عہد وچ صاحب کمال شاعر ٻیٹھے، شبیر ناز، ہک انتہائی صاحب کمال بندے دا پتر ہے اور اوندا وارث ہے۔ ٻہوں سوہݨا شاعر ہے، بڑا موسیقی نال وابستہ ہے۔ پتہ نہیں کیا کیا گزار کے زندگی دے ایں موڑ تے آیا ٻیٹھے۔ میکوں آکھیے سی کہ کتاب آئی ہے، میں اپݨا کم تھیندا۔ ایں حوالے نال سوانح حیات ہے، جنید طارق صاحب دی، پورے خاندان دی اے تاریخ ہے۔ مجبوری اے ہے جو ساݙے مزاج اچ عادت کائنی کتاب مل گھنݨ دی۔ اساں سارے ایویں گھنݨ چاہندے ہیں۔ تہاݙے اچ کوئی دوست ہووے ایں حوالے نال تے مہربانی کرو، او کتاب وی گھنو۔ رل کے وی او نہیں رل سڳیا۔ کتاب پڑھسو تاں پتہ لڳسی کہ رل کے وی او رل نہیں سڳیا۔ کلہا جو ہے، کجھ ہے تاں سہی۔ اوں میکوں بھوندی بھوئیں اتے، اوں میکوں بھوندی بھوئیں اتے بھیڄا جو ہے۔ کجھ ہے۔ اوں میکوں بھوندی بھوئیں اتے بھیڄا جو ہے، کجھ ہے تاں سہی۔ آ کوئی دھوں ہے کلہی جھوک تے، دکھدا جو ہے، کجھ ہے تاں سہی۔